السلام علیکم اینڈ ویلکم ٹو مائی یوٹیوب چینل او بیا چغی دینن پی یونیورسٹی کے او نن منا صفائی شروع اجنا کو ماتم چترالی و قائد خانن مات چاویلی و چمالا ایم بی اے تا پوسٹ وکا کنا تاسو لزا معلومات کوم کچارا کڑل سیدا کچارا نکڑلم سیدا تواڑی قسمت یہ دا رور خود بکرے کٹ سار دے خورے پلاوان خا ایم بی دا سے چل دے کنا چے وائی چی فی الحال ایڈمیشن آف شوی دی اور وائی چی فی الحال بن شوی دی ایڈمیشن ایم بی اے والا او فیس چی کم دے کنا 42,000 دے لگا دا رہتا چارا ٹاکڑ دا ماؤں دکھا تستو ہے 42,000 فیس دے او احمد فراز کی کلاسز کی گئی تب پہ اسلامیہ کی او باقی نور معلومات مت نشتا او فی الحال بندی او کا سے تعلقات تھی بھی کنا نو یخ پتر بانے بیا ہر ذکم کی گئی ایڈمیشن مطلب بدل تک اتر اتلس چا سر لنک منک وی نو آغا تعالی بدل تے ایڈمیشن می بھی پوسیبل کی او نور بس دا معلومات فی الحال ایم بی اے بندہ